ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2023-يىل 5-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، ۋەزىيەتنىڭ بىرىنچىسى، ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ تەكلىپى بويىچە ياپونىيەگە يېتىپ كەلدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئۇكرائىناغا F-16 ھەربىي كۈرەش ئايروپىلانىنى ياردەم قىلىش، بېرىش، مەدەت بېرىش، لېكىن ئۇچقۇچىلارنى، كۈرەشچى ئايروپىلاننى ھەيدىگۈچى ليوتچىكلارنى تەربىيەلەش مەسىلىسىنى ئېغىزغا ئالدى، ۋەتەندىشىم. بۇ بىر ۋەزىيەت. ئەمدىلىكتە سىلەرگە دۇنيادا بولۇۋاتقان گەپ-سۆزلەر، يەتتە دۆلەت گۇرۇھى ۋە ئۇنىڭ ئاخباراتى توغرىسىدا، شۇنداقلا كونكرېت لېكسىيەلەرنى ھەم ھازىر سىلەرگە تاپشۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. ئەمدىكى بىزدىكى ماۋزۇ مۇنداق بولدى، ۋەزىيەت توغرىسىدىكى ماۋزۇ مۇنداق. ئۇ يەرگە تاشلاپ كەتتىمەن، كۆردىڭىزمۇ؟ ھە، بۈگۈنكى ماۋزۇ مۇنداق، ۋەتەندىشىم. تۈنۈگۈنكى لېكسىيەمىزنىڭ ئاخىرىدا بىر ماۋزۇنى سىلەرگە تاپشۇردۇق. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى، ئاۋام پالاتاسى جۇڭگو بىلەن رىقابەتلىشىش ئامېرىكا كومىتېتى ياكى ئاۋام پالاتا كومىتېتىنىڭ رەئىسى جالاگېر، مايك جالاگېر ئالتە نەپەر ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ، لوندوننى زىيارەت قىلدى دېگەن ئىدۇق. بۈگۈن شۇ مۇناسىۋەت بىلەن شۇ تۈنۈگۈنكى ماۋزۇنىڭ لېكسىيە مەزمۇنىنى سىلەرگە تاپشۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا جۇڭگو بىلەن رىقابەتلىشىش كومىتېتى لوندوننى زىيارەت قىلىپ، لوندوننىڭ خوڭكوڭغا قاتتىق سىياسەت قوللىنىشىنى ۋە شىنجاڭ مەسىلىسىنى، ئۇيغۇرىستان مەسىلىسىنى ئىرق يوقىتىش مەسىلىسى دەپ بەلگىلىشىنى ئۈمىد قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. لوندون، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى جۇڭگو بىلەن ئېلىپ بېرىلىۋاتقان رىقابەتكە دىققەت قىلىش كومىتېتى ھالقىلىق ئەزالىرى ئەنگلىيە بىلەن قەدەمنى ماسلاشتۇرۇپ، جۇڭگو كومپارتىيىسى بىلەن قارشىلىشىشنى، تەيۋەننى قوللاشنى كۈچەيتىشنى ئۈمىد قىلدى. بۇ نۆۋەتلىك دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىدا تەسىس قىلىنغان ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى رىقابەتكە دىققەت قىلىش ئالاھىدە كومىتېتىنىڭ رەئىسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى، ئاۋام پالاتا ئەزاسى مايك جالاگېر ئەنگلىيەگە زىيارەتكە كېلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ تەھدىتى ئالدىدا ئەنگلىيە تەرەپنىڭ سەمىمىي ئالاقە مۇناسىۋەتتە بولۇپ، ئامېرىكا بىلەن قەدەمنى ماسلاشتۇرۇپ، تېخىمۇ ياخشى ماسلاشتۇرۇپ ھەرىكەت قىلىشىنى ئۈمىد قىلدى ۋە ئەنگلىيەنىڭ خوڭكوڭ مەسىلىسى بويىچە تېخىمۇ قاتتىق بولۇشىنى، قاتتىق سىياسەت قوللىنىشىنى ھەمدە جۇڭگونىڭ شىنجاڭ رايونىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قىلغان ئەتكەنلىرىنى ئىرق يوقىتىش دەپ بەلگىلىشىنى ئۈمىد قىلدى. قانداق ۋەتەندىشىم؟ تاتلىق گەپلەر ھە بۇ. ئەمەلىيىتى بار بۇنىڭ، ئەمەلىيىتى يوق دەپ ئويلىماڭ. ئەمەلىيىتى بار، ئەمەلىيىتى بولغانلىقى ئۈچۈن ئوتتۇرىغا چىقىۋاتقان گەپلەر جۇمۇ بۇ. ئالاھىدە كومىتېت رەئىسى مايك جالاگېر يەنە باشقا ئاۋام پالاتاسىنىڭ ئالتە نەپەر ئەزاسى ئەنگلىيەنى زىيارەت قىلدى. زىيارەت ئۆمىكىنىڭ ئورتاق ئۆمەك باشلىقى، دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى، ئاۋام پالاتاسى ئەزاسى، ئاۋام پالاتا ئەزاسى خەيلى ستېۋنس ئىدى. رەئىس گالاگېر مۇنداق كۆرسەتتى: ئەنگلىيەدىمۇ ئوخشاش مۇھاكىمە بولۇۋاتىدۇ. جۇڭگوغا قانداق تاقابىل تۇرۇش جەھەتتە ئوخشاشلا مۇھاكىمە بولۇۋاتىدۇ دەپ ئويلايمەن. ئاغزاكى مۇنازىرىلا ئەمەس، بەلكى تاللاش خاراكتېرلىك. جۇڭگودىن ئايرىلىپ كېتىش، زادى قايسى توغرا سىياسەت؟ كونا سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىغا سېلىشتۇرغاندا، تېخىمۇ مۇرەككەپ سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى بولۇۋاتقاندا، تېخىمۇ مۇرەككەپ يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى بولۇۋاتقاندا، ياكى شۇ ئۇرۇش بولۇۋاتقان جايدا بىز سابىق سوۋېتلار بىلەن بولغان مۇناسىۋەتلەر خەتەرىنى ئەسلا ئويلاپ كۆرمىدۇق. چۈنكى سابىق سوۋېتلار بىلەن ئىقتىسادىي جەھەتتە ئۇچرىشىپ باقمىغان ئىدۇق. بۇ ئىنتايىن قىيىن بىر مەسىلە. لېكىن بىز بۇ رىقابەتتە يېڭىپ چىقىشىمىز كېرەك. بۇ بىر قىيىن مەسىلە، ياكى جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەت، بۇ بىر قىيىن مەسىلە. لېكىن بىز بۇ رىقابەتتە يېڭىپ چىقىشىمىز كېرەك. شۇڭلاشقا بىزنىڭ ئەنگلىيەلىك دوستلىرىمىز بىلەن پىكرىمىز بىردەك بولۇشى لازىم. تەكرارلايمەن، ۋەتەنداش، شۇڭا بىزنىڭ ئەنگلىيەلىك دوستلار بىلەن پىكرىمىز بىردەك بولۇشى لازىم. بۇ بولسا بۇ قېتىم ئەنگلىيەنى زىيارەت قىلىشىمىزنىڭ سەۋەبىدۇر. زىيارەت ئۆمىكى 5-ئاينىڭ 19-كۈنى جۈمە كۈنى بىر گۇرۇپپا دۆلەت ھالقىغان پارلامېنتلار ئىتتىپاقى ئەزالىرى بىلەن كۆرۈشۈپ، ئاندىن مۇخبىرلار بىلەن كۆرۈشتى. يەنە ئاندىن ئەنگلىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى بېن ۋاللېس بىلەن تاماقتا بىللە بولدى. بۇ تەرەپ قالتىس گەپكەن، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى جۇڭگو بىلەن رىقابەتلىشىش كومىتېتىنىڭ رەئىسى مايك گالاگېر ۋە باشقا ئۆمەك ئەزالىرى 19-كۈنى دەمدە، چۈشتىن كېيىن ئەنگلىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى بېن ۋاللېس بىلەن كەچلىك زىياپەتتە بىللە بولدى. قالتىس گەپ، ۋەتەنداش. ئەنگلىيە پارلامېنت ئەزالىرى ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ ئاجىزلىقىنى تەنقىد قىلدى. ئەنگلىيە پارلامېنت ئەزالىرى جۇڭگو شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلغان ھەرىكەتلەرنى ئىرقىي يوقىتىش دەپ بەلگىلىدى. پارلامېنت ئىرق يوقىتىش دەپ بەلگىلىدى. لېكىن ئەنگلىيە ھۆكۈمىتى بۇ بەلگىلەشكە ئەگىشەلمىدى. ئىز قوغلاپ ئۇلاپلا كېلەلمىدى. ئۇنىڭدىن باشقا ئەنگلىيە ۋە خوڭكوڭ ئەمەلدارلىرى قايتىدىن ئۆزئارا بېرىپ كېلىشلەرنى باشلىدى. ئەنگلىيە ھۆكۈمىتى خوڭكوڭ بىلەن داۋاملىق سودا مۇناسىۋەتتە بولۇشنى ئۈمىد قىلىپ كەلدى. مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا رىقابەتلىشىش كومىتېتىنىڭ ئەزالىرى ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ ئاجىزلىقلىرىنى تەنقىد قىلدى.